أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: الحمدللہ جی۔ من ألف المسجد ألفه الله۔ مسجد سیدنا الحسین۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الرؤوف الكريم۔ انتہائی واجب الاحترام دوستو اور بزرگو، سارے حضرات مبارکباد دے مستحق ہو کہ اللہ پاک نے تہاݙے پورے خاندان کوں اور بستی کوں اپݨا گھر عطا فرمایا۔ کیونکہ جیں ویلے مسجد دا انتظام ہوسے پیا، نہ پڑھݨ والا بندہ وی نماز پڑھ گھنسے، آیا ڳیا مہمان وی نماز پڑھ گھنسے، ساݙے چھوٹے چھوٹے بچے وی اللہ دے گھر وچ آ تے قرآن مجید دی تعلیم حاصل کر سڳسن۔ اللہ پاک تہاکوں جیں بھرا نے زمین ݙتی ہے، قاری محمد راشد صاحب اور انہاں دے جتنا معاونین ہن، اللہ پاک انہاں دی سارے دی تعاون کوں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اساں تاں اڄ کل وݙے جوان ہوں نا، مسجد دی صفائی نسے کریندے، جو ساݙی توہین تھیندی ہے۔ مسجد دی خدمت نسے کریندے، صفاں نسے وچھیندے۔ جوں ہی مسیت وچ آیا، پہلے پہلے مولوی صاحب کوں کوئی نہ کوئی مہݨا مار ݙتا، اپݨی چتراہٹ ڄما ݙتی۔ مولوی صاحب، اڄ موٹر نہیں چلائی، اڄ پکھا نہیں چلیا پیا، اڄ صفائی نہیں تھئی۔ توں چا کر، اللہ دے گھر دی ڳالھ ہے۔ اساں تساں کلمہ پڑھیے، نماز پڑھیے، روزہ رکھیے، پتہ نہیں تہاݙا ساݙا ایمان قبول ہے یا کوئی نہ، اساں اللہ دے نزدیک مومن ہوں یا کوئی نہ۔ لیکن ہݨ آیت سݨائے، جیڑھی آیت میں پڑھی ہے، ایندا معنی کر تے میں مختصر ڳالھ کرینداں۔ إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر۔ بے شک مسجدیں کوں آباد رکھیندن او لوگ جیڑھے اللہ تے تے آخرت دے ݙینہہ دے اتے ایمان گھن آندن۔ گویا مسجد دی تعمیر، مسجد دی آبادی کرݨ والے انسان دے ایمان دی گواہی رب تعالیٰ نے قرآن وچ ݙتی۔ پتہ نہیں اس ٻنہیں دا ایمان قبول ہے یا کوئی نہ، مسجد دی آبادی کرݨ والے دے مومن ہووݨ دی گواہی اللہ دا قرآن ہے۔ نبی سئیں ارشاد فرمائے، إذا رأيتم الرجل يتعاهد المساجد فاشهدوا له بالإيمان۔ جیں ویلے اے لوگو، ایہو جیہے بندے کوں ݙیکھو، اوکوں ڄاݨدے کائنوے، اوندے پیو ݙاݙے کوں کائنوے ڄاݨدے، لیکن کتھائیں اوندی بارے چ تساں کنوں گواہی ݙتی ونڄے کہ او کیہو جیہا بندہ ہے۔ فاشهدوا له بالإيمان، تساں اتنا ڄاݨدو یار، او پنج ٹائم نماز پڑھدے، مسجد وچ آندے، مسجد دی نگہبانی زیادہ کریندے، مسجد دا خیال زیادہ کریندے، مسجد وچ رہ ویندے۔ کوئی شے نہ ڄاݨدے ہووے، تساں کنوں اوندی گواہی کیتی ونڄے، فاشهدوا له بالإيمان، اوندے مومن ہووݨ دی گواہی ݙے ݙیوے۔ نبی سئیں فرمایا۔ ول اے کیوں نہ خوش نصیب ہوون مسجد بݨاوݨ والے، مسجد دی خدمت کرݨ والے۔ نبی سئیں فرمایا، من جلس في المسجد فكأنما يجالس الله۔ جیڑھا بندہ مسجد وچ آ تے ٻہندے، او کہیں خان تے سردار دی مجلس وچ نہیں ٻیٹھا، او خدا دی مجلس وچ ٻیٹھے۔ من ألف المسجد ألفه الله۔ نبی سئیں فرمایا، جیڑھا مسجد نال پیار کرے، اللہ وی اوندے نال پیار کرے۔ نبی سئیں فرمایا، ہر جگہ دے کوئی خاص فرشتے ہوندے، مسجد وچ رہݨ والے وی خاص فرشتے۔ او صرف مسجد وچ رہندے، ہر آوݨ ونڄݨ والے کوں ݙیکھدے وی ہن، انہاں دے نیک اعمال وی لکھدے ہن۔ جیڑھا بندہ زیادہ مسجد وچ آمد و رفت رکھیندے، او فرشتے اوندے نال دوستی لا ݙیندے۔ او جیں ویلے دوست دوست کوں وکھڑ ونڄے نا، ول دوست کوں پرواہ تھیندی ہے کہ یار میرا دوست کیݙے ڳیا، میں اوندا پتہ کراں۔ نبی سئیں فرمایا، جیں ویلے او بندہ نہ آوے مسجد وچ، جیندے نال فرشتے دوستی لا گھندے، ول اتھوں فرشتے نکلدے ہن، اوندا پتہ ونڄ کرن کہ یار او بندہ کیݙے ڳیا۔ انہیں کوں پتہ لڳدے او بیمار ہا، ول فرشتے آ تے اوندے واسطے دعا کرن، اللہ اوکوں شفا نصیب فرما۔ اگر او بندہ کسی سفر تے ہا، فرشتے آ تے دعا کرن، اللہ اوندے سفر دا جیڑھا مقصد ہا، اوکوں پورا فرما۔ ول اگر او فرشتے کوں پتہ لڳدے او بندہ مر ہے جیندی وجہ توں مسجد وچ نہیں آیا، پر اوندی بخشش واسطے اللہ دے نورانی فرشتے دعا کرن۔ ایں واسطے مسجد نال محبت زیادہ۔ ہݨ مسجد اللہ سئیں ݙے ݙتی ہے، ہݨ آباد رکھݨا ہی تہاݙا سارا کم۔ اساں کتنا آباد رکھیندوں، ساݙے واسطے مسجد کتنا دعائیں کریسے۔ نبی سئیں کوں پتہ لڳا، آپ نے پچھا کہ ہک ٻڈھڑی ہوندی مسیت دی صفائی کریندی، اسی او فوت تھی ڳئی ہے۔ آپ نے فرمایا کہ پتہ ݙسو، آپ اوندے جنازے وچ شریک تھیواں، ہݨ میں اوندی قبر تے ڳئے پیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اوندی قبر تے ڳئے، واسطے دعا کیتی نے، دعا دے بعد آپ نے ارشاد فرمایا کہ میں اوں مئی کوں ݙٹھے، او قبر وچ نہیں، او جنت دے باغات دے اندر سیر کریندی پئی۔ صرف مسجد دی صفائی دی وجہ کنوں۔ تے اساں تساں مسجد وچ آؤں ہی نہ، کل کوں ساکوں فرشتے سنڄاݨن ہی نہ۔ نہ، مسجد بݨ ڳئی ہے، ہݨ ایکوں اساں پنج ٹائم آباد رکھݨے۔ ہک ݙو چیزاں ہن، نبی سئیں فرمائے، جیں ویلے ایہو جیہے بندے کوں ݙیکھو، جیڑھا بندہ مسیت وچ کہیں گم شدہ چیز دا اعلان پیا کریندے، میری ٻکری گم تھی ڳئی ہے، میری ڳئوں گم تھی ڳئی ہے، میری ویہڑ گم تھی ڳئی ہے، فلانی شے، جیڑھا اڄ کل مسیت وچ اعلان دا بݨ ڳئے۔ نبی سئیں فرمایا، اوکوں آکھو، اللہ تیکوں اے تیری گم شدہ چیز واپس ہی نہ کرے، مسیتاں اعلان واسطے نہیں بݨیاں۔ اے اپݨا ٻیا کجھ کرو، مسیت عبادت واسطے۔ ول نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، جیں ویلے بندے آندے نا مسیت وچ، تے ݙو بندے آپس وچ ڳالھیں کریندے ٻیٹھے ہوون، ول فرشتے اوکوں ہک دفعہ آہدن، چپ کر، اے اللہ دے ولی۔ ولا وی چپ نہیں تھیندا، ولا ݙوجھی دفعہ اوکوں فرشتے آہدن، اسکت یا غیظ اللہ، اے اللہ کوں ناراض کرݨ والا، چپ کر۔ ولا وی او چپ نہیں تھیندے، فرشتے تریجھی دفعہ آہدن، اے اللہ دی طرفوں لعنتی انسان، چپ۔